دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم و گڑتی مہ گندات۔ بلوچی ردانک ءِ نوکیں سفر۔ اے یک کتابے کہ ایشی ءِ نزآروک انت واجہ طاہر حکیم بلوچ۔ و اے کتاب بلوچی لبزانکی دیوان کوئٹہ ءَ چاپ و شنگ کتگ۔ و اے کتاب 2013 ءَ چاپ و شنگ بوتگ، بلے یک باز پرارزشتیں کتابے۔ من ایشی ءِ پیشگال ءَ شمئے دیما واناں و شما زانت کت کن ئے کہ اے کتاب ءِ ارزشت چنچو مزن انت۔ پٹ و پول ءَ را پہ زند ءِ ہمک پڑ ءَ و علم ءِ ہر تک ءَ المی لیکگ بوتگ۔ و خاص مرچیگیں دنیا ءَ زند ءِ چشیں تک و پہناتے نیست کہ اودا ایشی ءِ حاجت مہ بیت۔ سائنس، سوشل سائنس، موسمی و جغرافیائی حالاتاں بگر داں کسان و مزنیں نادراہیاں بیا۔ بزاں زند ءِ کلیں پڑاں چہ ہمے رہبند ءِ وسیلہ ءَ کار گرگ۔ مانگیشتگیں، اڑتگیں، گرانیں و مشکلیں اڑ و جنجالاناں گیشینگ بیت۔ پٹ و پول ءَ چہ نہ ایوکا مانگیشتگیں جیڑہ گیشینگ بیت، بلکیں نوکیں ہیال و لیکہ دیما کیت۔ نوکیں علمی و فکری راہ و در پیش دارگ بنت۔ علم و زانت ءِ تہا گیشی کنگ بیت۔ یک انچیں رہبندے ءِ نام انت کہ آ زند ءِ ہر پڑا و ہمک تکا بنی آدم ءِ راہشونی و راہدربری ءَ کت کنت۔ آئی ءِ راجی، سیاسی، مالی و چاگردی زندمان ءَ را گہتر و الکاپتر کت کنت۔ آئی ءِ زند ءَ را شائستہ و پرآسرات جوڑ کت کنت۔ اے ہمے پولکاری ءِ زانگ و شوہازگ ءِ حب و واہگ بوتگ کہ آئی ءَ بنی آدم ءَ را چہ گٹ و گراں در کتگ و مرچیگیں سوشل میڈیا و حال رسانی ءِ دنیا ءَ آورتگ و سر کتگ۔ اے ہمے رہبند ءِ کمال بوتگ کہ انسان ءَ شومک ءِ وڑیں سلیں نادراہی ءِ علاج ہم درگیتکگ۔ دل و جگر ءِ پیوندکاری ءِ راہ و در ہم شوناتگ انت۔ اے دنیا کہ مرچی مارا اے داب و دریسا گندگ آیگا انت، ایشی ءِ ملگانی باپشت ءَ پٹ و پولی رہبند ءِ یک مزنیں کرد و اہمیں بہرے است انت۔ چو ایدگہ علمانی وڑا لبزانک ہم زند ءِ یک اہمیں بہرے، بلکہ لبزانک ءَ را زند ءِ آدینک و زبان ءَ را راج ءِ پجار ہم گوشگ بوتگ۔ انچو کہ پہ لبزانک ءَ تخلیق و تنقید ءَ را المی زانگ بوتگ، ہمے رنگ ءَ پٹ و پول ءَ را ہم ہمے لڑ ءِ تہا ہوار کنگ بوتگ و اے ہر سیاں گوں یکے دومی ءَ ہمگرنچ کنگ بوتگ۔ پمیشکا پہ زبان و لبزانک ءِ دیمرئی و بودناکی ءَ پولکاری ءِ کردار ءَ ہم دیما آرگ و پدر کنگ بوتگ۔ چہ پولکاری ءِ ربیت، میل و رجحان ءَ زبہریں زبان و لبزانکاناں چہ زندگیں و دیما شتگیں زبان و لبزانکانی سرپا کشگ و در کنگ بوتگ۔ چونکہ ما زبان و لبزانک ءِ پڑا پٹ و پول ءَ را ہم ہچ رنگ ءَ ما مان نیاورتگ و ارزشت نہ داتگ، پمیشکا مئے گورا پولکاری ءِ توانائیں تب و میل نہ گوایت و یک مھکمیں ربیتے ءِ دروشم ءَ گندگ نہ بیت۔ چہ ایشی ءِ سوب ءَ تخلیق و تنقید ہر دکانی سنچ و سکین ءَ ہم یک خاصیں شکل و دروشمے گپت نہ کتگ۔ بلکہ ما بلوچی ءَ و انگت ءَ پولکاری ءِ ازم و آئی ءِ راہبندانی بابت ءَ ہچ رنگیں نبشتانکے ہم نہ گوایت۔ اگاں مرچی اے کتاب ءِ کلیں نبشتانک پولکاری ءِ ازم، مقصد ءُ آئی ءِ رہبند ءِ بابت ءَ بوتین انت، گڑا اے پہ مئے زبان ءُ لبزانک ءَ چنکس مزنیں ہبر ءُ وشی ءِ گپ انت۔ آئی ءَ و بل، بلکیں اے کتاب ءِ رد ءُ بند ءِ وہدا یک مزنیں واہگے ہمیش ات کہ ایشی ءِ تہا پولکاری، آئی ءِ ازم، رہبند ءُ ماں بلوچی ءَ پولکاری ءِ ربیت ءُ میل ءِ بابت ءَ یک بہرے ہم ہوار بہ کناں۔ بلے بژن ءِ گپ اش انت کہ ایشی ءَ ہم سوبین نہ بوتاں ءُ اے کار پہ آؤکیں روچانی ہاترا مہتل داشت۔ حالانکہ ماں بلوچی زبان ءَ پٹ ءُ پول ءِ بنداتی ڈس ءُ نشان مارا ماں 19می کرن ءَ دری زانتکارانی، بزاں اورینٹلسٹس، ہماہانی گورا گندگا کاینت۔ اے ہما دور ات کہ وہدے پرنگی اے دمگ ءِ سیاست ءُ راجی زندمان ءِ بابت ءَ ہدوناکی زورنت ءُ اد ءِ ایندگہ راج ءُ قومانی زبان، لبزانک ءُ دود ءُ ربیدگانی وڑا بلوچی زبان ءُ لبزانک ءِ نیمگا ہم وتی دلگوش ءَ گور کننت۔ اے درگت ءَ بلوچی زبان ءِ بنزہ، راجدپتر، لسانی گروہ، بنرہبند، گالوار، لبز بلد، گالریچ، گیدی کسہ، داستان ءُ کلاسیکل شاعری ءِ بازیں تک ءُ پہناتاناں ماں رومن اسکرپٹ ءَ نبشتہ کننت ءُ دیما کارنت۔ کہ چہ اے گامگیج ءَ نہ ایوک ءَ ایدگہ دنیا بلوچی زبان ءُ لبزانک ءِ بابت ءَ معلومدار بیت، بلکیں بلوچی زبان ءُ لبزانک ءِ علمی ءُ لبزانکی رنگ ءُ دروشم گیشیت ءُ دیما کیت۔ دری زانتکارانی اے کار پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ سک پرارزشت ءُ سیتمند انت، بلے داں اے وہد ءَ بلوچی زبان ءِ جند ءِ نبشتہ کار ءُ پٹ ءُ پولکارانی نیمگ ءَ اے کارانی چکا ہچ رنگیں علمی، نگدی ءُ پٹ ءُ پولی چمشانکے دئیگ نہ بوتگ۔ بیدے یک ءُ دو ءَ کہ آہانی تہا شہید صبا دشتیاری ءَ ہم اے درگت ءَ یک پٹ ءُ پولی کتابے بلوچی زبان ءِ درآمدیں شوہازکار ءِ نام ءَ رد ءُ بند داتگ۔ بلے کتاب داں اے وہد ءَ دیما نیاتکگ۔ حالانکہ لیچ ءُ میئر ءَ بگر داں مرچیگیں دور ءِ ایگنس کورن ءُ کارینا جہانی ءَ بیا، ایشانی کار 200 سال ءَ چہ گیش ئیگ انت کہ شنگ ءُ شانگ انت۔ نہ اے مواد ءُ کتاب اصل دروشم ءَ دست کپ انت، نہ ماں بلوچی ءَ پٹ ءُ پولی رنگے ءَ دیما آرگ بوتگ انت۔ دانکہ بلوچی زبان ءِ جند ءِ وانوک چہ اشاں نپ ءُ پائدگ زرت بہ کن انت۔ زیکیں دور ءِ اے پٹ ءُ پولی کار وت مرچیگیں پٹ ءُ پول ءِ بلاہیں سرحال ءُ بنگپ انت۔ چونکہ اے بنداتی دور ءِ کار اتنت، باید انت کہ اشانی دراہیں تک ءُ پہناتانی سرا نگدی ءُ پٹ ءُ پولی کارے بلوچی زبان ءِ جند ءِ نبشتہ کارانی نیمگ ءَ کنگ بہ بیت، دانکہ چہ اے کاراں نہ ایوک ءَ نوکیں پدریچ سہی ءُ سرپد بہ بیت، بلکیں پہ زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءُ بودناکی ءَ یک دگہ نوکیں راہ ءُ درے دیما بیت۔ اے زانگ بہ بیت کہ چہ اشاں بلوچی زبان ءُ لبزانک ءَ را چے حد ءَ نپ ءُ سیت رستگ۔ ہمے پیما بلوچی لبزانکی راجدپتر ءِ تہا مکتبہ درخانی ءِ نام گرگ بیت ءُ بازیں نبشتانکانی تہا ایشی ءِ حوالہ ہم دئیگ بیت ءُ ہمے گوشگ بیت کہ چہ اے ادارہ ءِ نیمگ ءَ ماں بلوچی ءَ 91 ءِ کساس ءَ کتاب چاپ ءُ شنگ کنگ بوتگ، بلے اے کتاب کسی گورا نہ گواہ انت۔ یکے گوشیت کہ 100 کتاب انت، دومی گوشیت کہ 200 بوتگ انت، دگہ یکے ایشی ءِ منگ ءَ تیار ہم نہ انت۔ نہ کسے ءَ اے کتاباناں شوہاز کتگ ءُ نہ اے بابت ءَ چوشیں دلجمیں ءُ سرجمیں پٹ ءُ پولی کارے کنگ بوتگ کہ چہ آئی ءِ آسر ءَ اے زانگ بہ بیت کہ مکتبہ درخانی ءِ عالم ءُ ملاہاں کل چنکس کتاب ماں بلوچی ءَ چاپ کتگ۔ آہانی نبشتہ ءِ رہبند، املا، زبان ءُ بیان، لبز ءُ ترکیب، رجانکی دروشم چون ءُ چہ رنگ ءَ بوتگ انت۔ ءُ اے کتابانی علمی، ادبی ءُ تاریخی بستار چی انت؟ بزاں اشانی شوہازگ و پولگ لسانی و نگدی وانشت سک المی انت۔ اے و سکیں دوریں گپ انت۔ ہمے زوتاں بزاں 950 ءِ دہک ءَ چہ بنا بوتگیں نوکیں لبزانکی و تاککاری سر و پر و جنز ءِ بازیں مواد و مڈی ماں تاک و ماہتاکانی تہا شنگ و تالان انت کہ آ پہ وتی شوہاز و نوکیں زند ءَ یک شوہازکارے ءِ ودار ءَ نشتگ انت۔ ایوکا شہید صبا دشتیاری ءَ اے تاکانی علمی، لبزانکی و تاریخی ارزشت مارتگ و آئی ءَ اشاناں چہ رمیز و بروکانی دپ ءَ پچ گپتگ و سید ریفرنس کتابجاہ ءِ ماڑی ءَ پر گپتگ انت۔ بلے چد و دیم ءِ کار انگت ءَ منتگ انت۔ حالانکہ اے تاکانی تہا بلوچی ردانک ءِ یک بے بہائیں گنج و مڈی است انت۔ وہدے ما بلوچی ءَ رجانک کتگیں آزمانکانی بابت ءَ یک کسانیں و ناسرجمیں پٹ و پولے کت، گڑا اے آسر دیما ات کہ ہمے تاک و ماہتاکانی تہا 950 ءَ بگر تاں سال 2000 ءِ بنداتی دور ءَ ماں بلوچی ءَ 500 ءَ چہ گیش آزمانک رجانک کنگ بوتگ۔ اشانی تہا انگریزی، روسی، فرانسیسی، جرمن، اردو، سندھی و دگہ زبانانی نامی ئیں آزمانکارانی گچینی آزمانک ہم ہوار انت۔ چوشکہ ٹالسٹائی ءِ 18، موپاسا ءِ 10، چیخوف ءِ 11، مکسم گورکی ءِ 7، سعادت حسن منٹو ءِ 21، کرشن چندر ءِ 12 و امرتا پریتم ءِ 9 آزمانک بلوچی ءَ ترینگ بوتگ انت۔ اے 10 و 12یں سالانی رجانک کتگیں آزمانک بے نہ انت۔ بلے مرچیگیں دور ءِ وانوک چہ اشاں سہی و سرپد نہ انت۔ پرچا کہ مئے گورا گچین چاپ و شنگ کنگ ءِ ہم میل و تب نیست۔ حالانکہ 970 ءِ دہک ءَ اے پڑا مارا گچین الس، گچین آزمانک، گچین ردانک، گچین شاعری ءِ وڑیں گچین گندگ ءَ کاینت۔ اے رنگیں گچین دنیا ءِ کلیں زبان و لبزانکانی تہا مزنیں ارزشتے دارنت، بلکیں گچین ءَ را پٹ و پول ءِ یک اہمیں بہرے ہم لیکگ بوتگ۔ اگاں پولکاری ءِ رہبندانی ردا بہ بیت و گچین کار پٹ و پول ءِ ازم ءَ نابلد بہ بیت۔ ماں بلوچی زبان ءَ سائنسی و علمی رہبندانی ردا پولکاری ءِ سکین و مارشت ءِ ودی کنگ ءَ شہید پروفیسر صبا دشتیاری ءِ پٹ و پولی کار و کرد، جہد و گامگیج سک پر ارزشت انت۔ اے درگت ءَ توری سید ریفرنس کتابجاہ ءِ کتاب و تاک و ماہتاک بہ بنت یا آئی ءِ رد و بند داتگیں کتاب، بلوچی زبان ءِ عاقبت ءِ اولی و دومی جلد، ساچان و سہاتو، دگہ بازیں چاپ نہ بوتگیں پٹ و پولی کتاب و خاص ماں بلوچی ءَ اولی رندا انڈکس ءِ گرانیں بلے اہمیں و سیتمندیں پٹ و پولی کار بہ بنت۔ اے کل پہ بلوچی زبان و لبزانک ءَ یک بزیں پوشاکے انت و یک نوکیں پٹ و پولی ءِ بنپد و بنشت انت۔ ماں بلوچی زبان ءَ علمی، لبزانکی، فکری و سائنسی ہیال و لیکہانی دیمرئی دئیگ ءِ ہاترا اے المی بیت کہ کلاں چہ پیش آئی ءِ لبزانکی راجدپتر رد و بند دئیگ بہ بیت۔ آئی ءِ شنگ و شانگیں مواد و مڈیاناں چنگ و نزارگ بیت، دانکہ چہ ہمیشانی سرشماں یک نوکیں علمی و لبزانکی باوستے سرکشت بہ کنت۔ زبان و لبزانک ءِ زیکیں تب، میل و جاورحال ءِ بابت ءَ بنکی و ہیمیں حال و معلومداری رست بہ کنت۔ اے کتاب ہمے لیکہ و ہیال ءِ برورد و آسر انت کہ ایشی ءِ تہا وانوکاناں بلوچی لبزانک و خاص ردانک ءِ بابت ءَ لہتے بنکی معلومداری یک ہوریں صورتی ءَ پہ وانگ ءَ رسیت۔ ایشی ءِ کل شش بہر انت۔ بزاں لبزانک و بلوچی لبزانک، شرگداری، کسہی لبزانک، رجانک، موسیک و دود و ربیدگ۔ ایشکال ءَ ابید کل 36 نبشتانک انت کہ ہمے گچین کتگیں بنگپ و سرحالانی بابت ءَ انت کہ اشاناں بلوچی زبان و زبان ءِ کلانہیں ءُ ورنائیں نبشتہ کاراں نبشتہ کتگ اَنت کہ آواں جتائیں وہداں بلوچی تاک ءُ ماہتاکاں چاپ ءُ شنگ کتگ اَنت کہ اشاناں چہ ہمے تاک ءُ ماہتاکاں شوہازگ بوتگ۔ کتاب ءِ سئے بہر بزاں رجانک، موسیک ءُ دود ءُ ربیدگ یک نوکیں رنگے۔ اے ردانکی گچین ءِ تہا اے بہرانی ہوار گیجگ ءِ یک مزنیں مقصدے اشانی ارزشت ءِ پدر کنگ ءُ نوکیں میل ءُ مارشتی ءِ دیما آرگ، تانکہ اے پڑا ہم نبشتہ ءُ پٹ ءُ پول ءِ راہ ءُ در شوہازگ بہ بنت۔ البتہ دود ءُ ربیدگ ءِ سرحال ءَ اسیر عبدالقادر شاہوانی ءَ یک گچینے دیما آورتگ کہ آ 2010 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ بلے اے کتاب ءِ دود ءُ ربیدگ ءِ بہر ءِ کلیں نبشتانک چہ آ کتاب ءَ در اَنت۔ بوت کنت کہ چہ اے نبشتانکاں وانوکاناں داں یک حدے ءَ نوکیں بلوچی ردانک ءِ رنگ ءُ دروشم، تب ءُ میل ءِ بندات ءُ ردوم ءِ سفر، رپتار ءُ رواجانی بابت ءَ معلومداری برسیت ءُ چہ اشانی وانگ ءُ ریس ءُ پریس ءَ نوکیں ہیال ءُ لیکہ یے دیما بیت۔ پہ تخلیق، تنقید ءُ پٹ ءُ پول ءَ یک دگہ راہ ءُ درے پچ بوت بکنت۔ اے ہم بوت کنت کہ اے لڑ ءِ بازیں نبشتانکے وانوکانی میار ءُ تب ءِ مطابق ءَ مہ بنت، بلے اے وہد ءَ مئے مول ءُ مراد میار بندی نہ اِنت، بلکیں بنداتی ءُ بنکی معلومداری پجارینگ اِنت۔ لبزانکی راجدپتر تچک کنگ اِنت۔ سکین دئیگ ءُ یک انچیں مارشتے ودی کنگ اِنت کہ آئی ءِ گڈی منزل میار بندی ءَ بیئیت ءُ آسر بیت۔ میار بندی ءِ کار ہما وہد ءَ بوت کنت کہ چیزانی کساس بے حساب ءُ بے شمار بہ بیت، گڑا گچین کنگ ءُ زورگ وش اِنت۔ بلے ڈکال ءِ اے دور ءَ گچین کنگ ءُ زورگ ءُ میار ءِ گیشینگ سک گران۔ اے کتاب ءِ کلیں نبشتانکاناں پٹ ءُ پولی رہبند ءِ ردا رد ءُ بند دئیگ ءِ کوشش کنگ بوتگ۔ چہ ہما تاک ءُ ماہتاکاں کہ اے نبشتانک زورگ بوتگ اَنت، آہانی سرشون ءُ حوالہ ہم ہمک نبشتانک ءِ جہل ءَ نبشتہ کنگ بوتگ اَنت۔ اگاں کسے اصل نبشتانک بزاں پرائمری سورس ءَ زانگ بلوٹیت، گڑا پہ آئی ءَ ایشی ءِ درگیجگ گران ءُ مشکل مہ بیت۔ دومی ہر نبشتانکے ءَ کہ فٹ نوٹ ءِ ضرورت بوتگ، گڑا آئی ءِ گڈسراں ہما نکتہ ءِ وضاحت یا گیشیں معلومداری ہم دیما آرگ بوتگ اَنت۔ ہچ نبشتہ کار ءِ ہیال ءُ لیکہ ٹگلینگ نہ بوتگ اَنت ءُ آنی نبشتانکانی تہا ہچ رنگیں بدلی آرگ نہ بوتگ۔ البتہ بازیں نبشتانکانی املا ءُ لبزاناں راست ءُ تچک کنگ ءُ نبیسگ بوتگ، پرچا کہ وتی 62 سال ءِ نبشتہی سپر ءَ بلوچی زبان ءِ املا ءُ نبشتہ ءِ رہبند ءَ داں یک مزنیں حدے ءَ وتی راہ گیشینتگ ءُ وتارا تچک کتگ۔ اگاں یک نبشتانکے رودرتکی گالوار ءَ نبشتگ بوتگ، گڑا آئی ءَ را ہما پیما زورگ بوتگ، بزاں گالواری بدلی آرگ نہ بوتگ۔ البتہ واجہ صورت خان مری ءِ نبشتانک بلوچی آزمانک ءِ ماہتاک بلوچی لبزانک حب ءِ مئی 997 ءِ تاک ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ اے نبشتانک چہ ہمودا زورگ بوتگ ءُ ہما رنگ ءَ ادا چاپ ءُ شنگ کنگ بوتگ۔ اے نبشتانک ءِ تہا بلکیں لہتے جاگہاں گالواری بدلی گندگ ءَ بیت، گڑا اے چہ اولی چاپ ءَ بوتگ اَنت۔ گڈسرا اگاں من ارشاد عالم ءُ الطاف آکاش ءِ شگر ءُ منت ءَ مہ گراں، گڑا اے ناشکری یے بیت۔ پروفیسر بزدار ءَ و بازیں نبشتانکانی پروف ریڈنگ ءَ ہم کمک کتگ۔ اگاں اے کتاب ءِ رد ءُ بند ءُ کمپوزنگ ءُ چاپ ءُ شنگ ءَ اشانی سکین، کمک ءُ مدد گون مہ بوتیں، گڑا بوت کنت کہ اے کتاب چو زوت شمئے دست ءَ مہ بوتیں۔ بلوچی زبان ءِ کشار دائم ءَ سبز ءُ میزران بات۔ طاہر حکیم، انٹرنیشنل اسلامک یونیورسٹی، اسلام آباد، شنبے، 3 نومبر 2012۔ History maker Balochi.